مہربان کل آن زیبدار انگا ہیت دا ارے کہ سنگتی چاہے متکن مرے یا پوسکن مرے، ہرا سنگتی ٹی انسان تینا عزت ءِ خنک، تینکہ اسہ جوانو مہر اس خنکک اور ہڑتوما پارہ غاتیان کہ ارے نا سنگت آک اسہ وڑ تینتو، تینا سنگت آتے تو، تینا مخلوق تو مہر تخر تو گڑا ہموہی سنگتی مونا کائکک۔ مہربانک ہرا ہم رشتہ مرے، نن اوٹی اسہ گڑا ءِ ضرور خننہ کہ اوٹی ننے عزت اور احترام اخہ ملنگ ٹی، ننا است نا ہیت ایلو بندغ امر پہہ مریکک، نن کہ ہمو ذہنی کیفیت، جذباتی کیفیت ایلو بندغ امر تخکک۔ اگہ ہیت مرے اسہ ہندن انگا سنگت ئسے نا کہ ہرا 5، 6 سال نے تو سلے، اونگا پد او مر کائے نے آن، تو گڑا نے خبر تمک کہ ہرا وخت آ ای مشکل انگا وخت ٹی اسٹہ، ہرا وخت آ ای تکلیف آتے ٹی اسٹہ یا ڈکھ ویل اس ئس، ای تینا سنگت ءِ پاتوٹہ، او کنا خن تیان یا کنا شکل آن پہہ مسکہ کہ اینو مشکل ئسے ٹی it. اونا ہمو اسہ ہیت کنا ہمو ڈکھ ویل آتا زیہا بھاز زبردست و ملم اس خلککہ۔ کل آن گچین انگا ہیت دا ارے کہ سنگت نا اسہ ہیت اس انسان ءِ بھاز جوان کہ ارے نا است ءِ بھلن تخکک۔ اگہ انسان ہیت کے کہ ہمو مہر کروکا بندغ کہ ہرا نے تو ارا ہیت جوانو کے تو اونا ہم نا است ٹی اسہ جوانو گچینو جاگہ اس جوڑ مریک۔ ہندن نن سنگتی نا رشتہ نا بارو اٹ اگہ ہیت کین تو سنگت اسہ ہندنو رشتہ اس ارے کہ ہرانا بارو اٹ نن اخس ہم مہر والا ہیت آتے کین، اخس ہم نن ذہنی کیفیت نا ہیت ءِ کین، اگہ سنگت ننے آن بھاز مر ہم ارے تو ننے اونا ہمو ہیت آک یات بریرہ کہ او امر کنتو سلوک ئس کنا مشکل انگا وخت ٹی، او امر کنتو مہر تخاکہ، امر نن اسہ اوار کچاری کینانہ یا مشکل انگا وخت اس مسکہ، ای اسہ فون اس کریٹہ کنا سنگت کنکہ یلہ مسکہ بسکہ۔ و کل آن گچین انگا ہیت دا ارے کہ انسان دا مچا گڑاتا ہمو وخت ای کیفیت ءِ پہہ مریک کہ ہرا وخت آ اونا قدر و قیمت اود مر مننگ آن پد خبر تمکک۔ مہربانک سنگتی نا بارو اٹ نن اخس ہم ہیت کین، سنگتی بھاز انگا رشتہ غاتے ٹی کہ ارے نا مون آ ارے۔ ہندا وجہ ارے کہ اوٹی مہر نا اسہ بھلو تالان کننگ نا مقصد ہی ہندا گڑا نا زیہا ارے کہ او تینا مہر آن ایلو بندغ نا است ٹی اونا سوچ ءِ، اونا کردار ءِ، اونا ہمو عمل ءِ بدل کیک۔ اسہ سنگت تینا سنگت ءِ دا گڑا نا تائید ضرور کیکک کہ نے امر سرسہب مروئی ارے۔ اگہ او تینٹ جوانو پچ بینک تو اونا سنگت نا است ہم کیک کہ کنا سنگت ہم کنا وڑو پچ بینے۔ نن بھاز خنانن ہندن انگا محفل آتے ٹی، ہندن انگا کچاری تے ٹی کہ ہراڑے نیاڑی مرے یا نرینہ اسہ وڑو پچ اگہ بینرہ بریرہ تو مخلوق اوتے دا ہیت ضرور پائکک کہ نم ہڑتوما ایڑ ایلم ارے یا نی ایڑ اریرے یا نم ایلم ارے، تو او پارہ آخا نن سنگت انک۔ تو دا گڑا امر انسان نا ذہن و گمان ٹی ہیت سلک کہ امر اسہ وڑو سوچ، امر اسہ وڑو ہیت، اور سنگتی نا اسہ ہندنو پائیدار رشتہ اس ارے کہ ہرانا او صبر، جذباتی رشتہ، دا مچا گڑاتا زیہا تو ہیت کریٹ، ولے سنگتی ءِ مونا امر دین۔ مہربانک سنگتی ٹی کہ ارے نا کبھی ہم دا گڑا نا مفک کہ ای تینا سنگت ءِ انت ہیت آتے کریٹک یا ای اوڑکہ ہرا قربانی تے تسٹ، ای اوڑکہ ہراڑے ہراڑے جوانی تے کریٹ، کنے داسہ دانا بدل ضرورت ارے۔ آخا، اسہ جوان انگا، گچین انگا سنگت ہر بندغ پٹک، ولے تینا تیٹی ایلو تے کہ اسہ جوانو گچینو سنگت اس انتئے جوڑ مفکک۔ کل آن زیبدار انگا ہیت دا گڑا نا زیہا ارے کہ انسان ہرا وخت آ تینا دا سوچ ءِ، عمل ءِ بدل کیکک تو اونا ہمو ذہن نا کیفیت نا حوالہ it he دا مچا گڑاک اود ملرہ۔ اگہ نن ہیت کین کہ اسہ ہندن انگا کیفیت والا بندغ نا، اسہ ہندن انگا سوچ والا بندغ نا کہ ہرا دا سوچکک کہ حقیقت ٹی کہ ہرا انسان نا ذہن ارے، امر کہ اونا است ارے، او ہمیشہ ہندا گڑا ءِ سوچک کہ کنے رشتہ ہم ہمو وڑ ملر، چاہے اونا سنگتی نا رشتہ مرے، چاہے اونا کہ ارے نا مخلوق تو کچاری نا رشتہ مرے، چاہے اونا ہرا وڑ نا ہم رشتہ مرے، او سوچکہ کہ امر ای اریٹ ہندن ہی کنا مقابل والا بندغ ہم ملے۔ ولے سنگتی ٹی اگہ انسان ءِ اسہ وڑو سنگت آک ملے، اسہ سوچ والا، اسہ عمل والا، اسہ کردار والا سنگت ہم ملے، او بھاز ہُرے اسکان چلینگرہ۔ انتئے اوٹی اوفتا سوچ نا کہ ارے نا صلاحیت نا ہیت مریکک۔ اگہ اسہ بندغ سوچ ءِ تینا پازیٹیو تخانے، مثبت تخانے، تو ہمو مثبت سوچ والا بندغ ہی مونا ہننگ ٹی تو تینا سنگت تو اوار کائک۔ اسہ بھاز جاگہ تے نن خننہ کہ سنگت آتا عادت آک اسہ وڑ مننگ نا وجہ غان ہم اوفتا سنگتی بھاز ہُرے اسکان چلینگک۔ بھاز انگا سنگت آتے نن خننہ کہ او اگہ تینٹ سرسہب اریرک تو اوفتا کوشش مریک کہ کنا سنگت ہم کنتو اوار مونا پیش تمے۔ او تینا ایڑ ایلم کہ داخہ سوچپسہ، اخس تینا سنگت کہ سوچرہ، اخس تینا سنگتی نا ہمو رشتہ نا بارو اٹ سوچرہ۔ مہربانک اگہ خوشی نا ہیت مرے تو خوشی ٹی ہر بندغ بریک نن تو سلک، ولے ہرا وخت آ چیلنج نا ہیت برے، ہرا وخت آ ڈکھ ویل آتا ہیت برے، ہرا وخت آ تکلیف نا ہیت برے تو او وخت وخت اس صرف ہرا بندغ نے کل آن مالو نا ذہن ٹی برے، نی تینا خن تے ترکہ اور نی سنگت اس کس نے آن ہرفے تو کل آن مالو ہمو بندغ نا شکل نے نظر برے خن تا مونا۔ اگہ نی مشکل ٹی اس تو نی تینا فون ءِ ہرفس اور ذہن ٹی نا صرف ہمو اسہ واحد انگا بندغ برے تو سمجھہ اونا تینا رشتہ غاتیان ہم مننگ کیکک، اونا سنگت ہم مننگ کیک۔ تو سمجھہ کہ ہمو نا کل آن گچین انگا، کل آن زیبدار انگا سنگت ارے۔ بھاز انگا بندغ آک تینا لمہ باوہ ٹی جوانو سنگت پٹیرہ، بھاز انگا بندغ آک تینا ایڑ ایلم ٹی جوانو سنگت آتے پٹیرہ، بھاز انگا بندغ آک پیشن نا پین نا رشتہ آتے ٹی اوفتے کہ جوانو سنگت آک ملر۔ ولے دا گڑاک کہ ارے نا تینا جند نا سوچ، تینا جند نا کردار اور تینا جند نا ہمو روحانی کیفیت تون اوار مریرہ۔ داسہ داڑے نن ہیت کین کہ سنگتی نا اسہ بھلو کہ ارے نا وخت اس ارے، اوٹی اسہ بھلو وخت اس خواہک سنگتی، سنگتی زور خواہک۔ دا ہیت ءِ نن تینا بزرگ آتیان ہمیشہ بنگنن۔ انتئے کہ ہرا ہم رشتہ اس مرے، نہ صرف سنگتی بلکہ زند ٹی انسان نا ہرا ہم رشتہ اس مرے، او زور خواہک۔ زور خواہک انت سے کہ نے ہراڑے قربانی تروئی ارے، ہراڑے نے سنگت نا یا اونا ہیت ءِ برداشت کروئی ارے، ہراڑے او مشکل ٹی اس، غصہ ٹی اس، نے تو دنو ہیت اس کرے تو نے داڑے برداشت تخوئی ارے۔ ہندن ایلو بندغ نا زی آ ہم اگہ کہ نن ہندا کیفیت ءِ ہتن تو ننے ہم اونا ہیت آتے برداشت کروئی ءِ۔ مہربانک، اگہ ہیت مرے کہ انسان نا است ٹی ہر بندغ جاگہ کپک۔ ای داڑے مالو اسہ مثال اس تسٹ کہ انسان نا، اگہ سنگتی نا ای رشتہ نا ہیت کیو، ایلو رشتہ آتا ہیت کیو، تو ہر گڑا نا تینا تینا جاگہ اس جوڑ کرے۔ اللہ رب العزت انسان نا ذہن ٹی، انسان نا است ٹی، اونا زند ٹی ہر معاملہ ءِ تینا تینا جاگہ تسنے۔ ای دانا زی اسہ بھاز سمپل ءُ مثال اس ایتو کہ اگہ اسہ الماری اس ارے تو الماری ہرا وخت آ نن ملنہ، الماری ٹی ننا یخ ئنا پچ آک جتا مریرہ، ننا ارانا بینوکا پچ آک جتا مریرہ، ننا جراب آک، ننا سویٹر آک، ننا ایڑ نا اگہ گد آک اریر تو او گد آک جتا مریرہ۔ ہندن نن سوچ خلین کہ اگہ ننے دعوت اسے ٹی ہنوئی ءِ تو دعوت والا پچ آک ننا زیبا انگا، ہراکہ جوان و نرم انگا پچ آک اریر ننا، ہراکہ زو خراب مریرہ، ہراکہ بھاز کہ ارے نا سمپل انگا پچ آک اریر، اوفتے نن جتا تخنہ، ہرا دعوت والا اوفتے نن جتا تخنہ۔ مطلب ہر گڑا نا نن تینٹ کیٹیگری تے جوڑ کرینن۔ ہندن دا کل آ کیٹیگری تا زی آ اگہ ہیت مرے تو انسان نا ہم ہندن کیٹیگریک مریرہ کہ اگہ سنگت ارے اونا درجہ جتا ارے، بھاز خاص سنگت اس ارے تو اونا درجہ جتا ارے۔ اور ہندن اگہ کم خاص سنگت اس ارے، یعنی ولے ای اوڑتون صرف سلام دعا نا حد اسکان سنگتی ٹی it یا رشتہ سے ٹی it, اونا کیٹیگری جتا ارے، اونا لیول جتا ارے۔ ہندن سنگتی ٹی بھاز انگا لیول آک بریرہ، بھاز انگا گچین انگا ہیت و گپ آک بریرہ، ولے ننے انت کروئی؟ ہرا وخت تون اوار اوار نے تو اوار چرینگک، ہمو سنگت کل آن جوان ارے۔ ہراد نے تینا دکھ، تینا ڈکھ ویل ءِ بان تینا پاننگ نا ضرورت تمپ، تینا چہرہ آن نے ثابت کننگ نا ضرورت تمپ، او نے تینٹ پائے کہ اینو نی مونجا اریس، اینو نی مشکل انگا حال ٹی اریس، کنے پا انت مسنے نے، نی انتے ڈکھ ویل ٹی اس، نی انتے پریشان اس، نی انتے مونجا اریس۔ دن انگا سنگت آک اگہ نما زند ٹی اریر تو اوفتا قدر ءِ ضرور کبو، اوفتا قیمت ءِ پہہ مبو، انتئے کہ دن انگا سنگت آک اینو نا دور ٹی اسل ملپسہ، اینو نا دور آن بھاز انگا دور آتیٹی ملپسہ۔ نن سنگتی نا قربانی تے خنانن۔ سنگتی اسہ ہندن رشتہ اس ارے کہ ہراٹی نن خننہ کہ بھاز قربانی تروئی مریک۔ ایہن تو بھاز انگا رشتہ غاک ہندن اریر کہ ہرافتے ٹی بھاز قربانی تروئی ارے، بھاز صبر کروئی ارے، بھاز برداشت کروئی، ولے سنگتی نا اسہ ہندنو رشتہ اس ارے کہ ہراٹی انسان برداشت، صبر، سرسہبی، ہر وڑ نا چیلنج آتے خنک، ہر وڑ نا گڑاتے خنک۔ اور کل آن زیبدار انگا ہیت دا ارے کہ اگہ ارا مسہ سنگت آک اسہ اوار اریر، بھاز سال آن اسہ اوار اریر، بھاز وخت آن اسہ اوار اریر، تو او سنگتی نا نیام ٹی اگہ پوسکنو سنگت اس برے تو اود ہم داخہ زو جاگہ تفسہ، ولے اوفتے خبر ءِ کہ ننا کہ ہرا انڈرسٹینڈنگ ارے، ننا کہ ہرا سوچ ارے، ننا کہ ہرا کڑد ارے، ننا کہ ہرا اخلاق ارے، ننا اسہ ایلو تو تولنگ بش مننگ ارے، او بالکل جتا ارے۔ اگہ پوسکن انگا بندغ ننا نیام ٹی بریکک تو او جتا کیٹیگری ایترہ، اود ہمو وڑ نا لیول، ہمو وڑ نا سنگتی اود ملنگ کپک۔ مہربانک، ننا زند ٹی بھاز انگا سنگت آک بریرہ، ولے خاص انگا سنگت آک صرف ہمو اریر کہ ہرا ننا است ٹی جاگہ کرینو۔ نما است ٹی بھاز انگا سنگت آک جاگہ کرور، نما بیسٹ فرینڈ، نما کل آن گچین انگا سنگت دیر ارے، کمنٹ سیکشن ٹی ننے ضرور پارے۔